حضرة رئيس المحكمة، أنتم تبحثون عن أشياء وفي بإيديكم الوضوح وتعوفوه تروحون إلى المجهول. كيف؟ مثلا تجريف بساتين الدجيل، أنا جربت. ليش رايحين على طه ياسين رمضان وبرزان وشفناه وما شفناه؟ دقيقة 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 أخي. ماكو داعي تروحون على ناس آخرين. أنا جربت، مو جرفتها بمعنى ركبت البلدوزر ورحت جرفتها. قرار صادر من مجلس قيادة الثورة بتحديد قطع البساتين التي تجرف بمن ثبت عليهم.